قال مروفيت خدي مروفت خودی و گریا اج ترست خودی دا اوه ناو نشانت پیوامیا و جارنه و سرهاتیا مروفت خودی ات گل گریه جی سرهاتیا کا مزنه وش في چند عجب گرتی نبن هفالینیا مروفت خودی ات گل وی روند کاش ترست خودی دا اج جاوت وان ات بارید اج هفالینیا وان بو هر تشتکی دی دجوارتر و مکمتر بو ایک جوان اب دو خو هند نت آخفت هندی بچاوت خو روندک ات باراندن ات کفن دا خودان دل ات زانن کو گوتنا چاو ات شید اب روندک بگهیند چه جارا دو اب ازمانی نشت بجید اگر نه بابوچی عاشق و اویندارا هند بحث چاوا کریه هنگی امت یا بخیر بو دم زانایت وی زانایت و امت اب روندکیت خو شیرت الخلقیت کرن هنگی امت یا بخیر بو دم خطباء اب روندکیت خو شیرت الخلقیت کرن بری اب گوتنا دوی هنگی امت یا بخیر بو دم المزگفتا و مالا و بازار دیوان بو گریه ادهاتنا گریدان گریال سر دنیای نوکی ما افرو اگر ایکش ما بگرید جی جارکه بری خوب ده دبینی گریاوی بو دنیای مخابن امیت گهشتین زمانکی خلکی وی روندکاش ترسا خوده دا ننیاسیه نه بلکه گلک جوان هر خود بخوشی ننیاسیه حتی وجا اش بر ترسا اجوی بکتا گیری ایک جوان هر سپیده دمه اش خورات بیتن و حتی شوه دمت نوید اگر سیند تنبید دیرنینه هر ناو خود السر ازمانوی نگرید امام الشعبی اول سالا 104 مشختی مری اد گوتنکا خودت بجیتن دمک دریج مروف ابدینی اد جیان حتی دین اش دلت وان هاتیه در پاشی او اب مروت جیان حتی او جی چوی پاشی اب شرمی جیان حتی شرم نمایی اونکه او اب دلچون و ترساندنت جین یعنی ترغیب و ترهیب و پشتی وی زمانک دیتن هشتا دی خرابتر بید اول سالا بری سالا 104 هجری امام شعبی و گوتنت بیشد زمانک دیت هشتا دی خرابتر بید نکه او زمانه ی امامی بحث جگری تشاؤم نبید بل ایک زیده زحمت و وسطیان دبینتن حتی بسر ایک وصاهل ببیتن اب درستی بهنا دینی جبت ابو مسلم الخولانی روژه که بر مزگفت را بوری هندک مروفت ودیتن لیک کم ببون کیفاوی گلک پوان هات هزر کر او بحث خودیت کن و زانین نشاء کدودن ابنك وان وچو ديت لغوا وانا يه بحث دنيايت كان وكي مزگفتت مايت فيغاوي بحث دنياي يتفت كان انا اوي قوتا وان سبحان الله مثلا منو هوا وكي مثلا وي ظلامية يبارانكا بوش لهاتي في جالدور خو زفري درگهك فكري ديت قوتي دي چما ادوي خانيفا دا اجباران بما پارستن في جا كوچويتوي خانيفا ديت خانيك ببانه از هاتم دیوان هوا من هزر کر دیوان ذکری و زانینه دم فای جوار گرم پاشی درکت دیوان دنیای ادمال خوده و برای خوب بدن مزگفتت ما دزانن ام چه ظلامین مثلا مرگ کب خمل بو چه ستریت نافدا نبون پاشی ستری هند کفتنت نافدا حتی روژکاتی چه گل ات نافدا نماین زفرین البابت خو مروفت خوده و گریاش ترست خوده دا دبیجین او رندکش ترست خودی داشت چاوی اد ایت خاره هنگی ات راوستیتن حتی خدان خطبت بحشته و جسالو خطت خودان باورنه یدکو خودی اجوان رازی بوی و وان بحشت خو رازید کتن هر جارکا آیتت خودی بوان هاتن خواندن سرت خل برمازنی خودت چمینن و هنت رندکش ترست ویدات بارینن حتی کو آخال برسنگوان ترد بید اد آیتا 58 داش سورة مریم خود مدحت وان بنیت خود کتن یتوی قنجی اد گل کری اج پیغمبرت خو
صلاف السروان بيتن وأويت بديف دا السرق وانهاتن وأمرت كتن إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا اگر آيات خود بوانهاتن خواندن ابجماندن خبردن عردي وتكنا جري والدما هي سورة الإسراء أدبجتا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا اوید خودی زانین دایه گاوا آیت قرآن بوان ادئین خواندن نشینه جاوید خو روندکات بارینن و سر خوب طرز و بو خودت چمینن ابو الاعلى التیمی اوید گوتی هجی زانین وی نگیرینتن اوید چه زانین نبویه اوی افروش تصد خودی دا بگریتن صباحی دمش قبری راد بیتن و خلق الدورتوی ادگریتن دیب کنیبت و او افرو ادکنیتن و خودش بیرت کتن صباحی دمش قبری راد بتن دیگریت إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون أفا الدنيا دا أو التوانبار قاذا خودن باور أو تشترسا خودي دا أدجرين أوان أو ديتن بخبت كراكاني فاليوم الذين آمنوا من الكفار يضحكون فجاء أفرو الروجة دماهية أو تباوريت الدنيا دا إناي أبوان أو تكافر بوين أدكناكاني إيك بإيك وشرط فيريا الحديث كدروس دا پیغمبر صلى الله عليه وسلم وان هر حفت مروفا بوما ادهج مريتن يتكل روجا حشر البن سيبرا خودت انا كوم كرن روجا چو سيبر نهين اج سيبراوي بفتر ايك جوان ادبجيتن او ظلما يكو دمي يبتنه خودل بيرا خود اينتن وجا چاوتوي تجيرون دكدبن جزايا كمنينة اگر امت بگهين وياش ويجي مازنتر امام ترمذي اش ابن عباسي فد گوهيزيتن ادبجيتن پیغمبري صلى الله عليه وسلم قوت دو چاوت هين آگر ونا كويت يعني خدانت وان ناچنا جهنمه او چاوش ترسد خوده دا كربيت اجري و او چاوه شوه بمينتا هشيار ادريكا خوده دا نوبداريه بكت يعني حرس بتن الجهاده بهايا كي جرانه بو كارك بصناهي ادگل هندشي بكر اتناف مداد كيمن بوچي گلک جارا ام و پسیارش خود گین دم ام دیروکا مروفت خودت خوینین امت بینین تشتش همیا بلافترت نافوان دا گریبو ایک دا آیتا که خوینتن یان آخفتنه که بجیتن و دا دست بگیریه کتن حتی سنگیوی ترک بو ام افرو وان آیتو وان گوتنا 100 جارا ده خوینین و خم یکیشی امش خوشاش ناکین بوچی جواب اش برسه اگرا ایک گناهت ما گلکش خیرت ما پتر یتلی هاتین دو وجا دلت ما اجبروان گناها يتراقبوين سي وچافت ما روندك يتشبير كرين الحديثة كده يا هاتي پیغمبر صلى الله عليه وسلم بجتن هشيار بن جلك نكنا كني هندي جلك كنية دليت مرينت فيانا ما بو دنياي و غاردانا ما بديف هند ريكي نادتا ما كو ام دروند كاش ترسد خودي دا بريجين چونك يا زانايا فيانا دنياي و ترسا خوديت الدلكي دا كوم نابن مرن ما ياش بيرا خبري اكيش ما هند بو دنيايت كتن تو دي بيجي مرن بو ويجي نهات يدان قفت بر مقبره كرا چو پادكا خود داته دا زوقوي نخوش نبيتن و قفت گل مريك خو چو سر زيارتا جي نزاني دكنگي بن اخ كت دا بزفريتا قصرا خو بجنا من اوي هوصا چاوا دكتا گري چاوا دزانيتن خوشي وكي نينن قفا كلا گريه اج ترسد خوده دا خل سنگ مروفي دتن حتى روندكاش چاوت بارينت ورم پیگ و برپرت دیروکا مروفت خود جارکا دی قلدین دابر خو بدین کان سرهاتی وانت گل گریه چبو سرور همی مروفت خوده پیغمبر خود صلی الله علیه وسلم اوش همیا پتر خودت نیاسی لو اش همیا پتر جت ترسیا حوالی عبدالله قریش خیری دبجتن از هاتمن پیغمبری صلی الله علیه وسلم و پیغمبری نویجت کر پیغمبری هند کرا گری هند کرا گری دنگ که وصا اجسنگی ویت هات تو دابش دنگ منجل آوه دم دان سر آگری
دیکا مسلمان عایشه او نزیکی 9 سالا اتمالا پیغمبری دا صلاف السربن جیای اتبیجتن من ندید پیغمبری صلاف السربن روژه کابتنه و ساکریه کنی که دویوی بش ببتن حتی نیوا دویوی بیت دیتن. امام احمدش انسی ود گوهزتن اد حدیثا معراج دا اتبیجت پیغمبری صلاف السربن گوتا جبریلی از نابین میکائیل تکیتا کنی بوچی؟ اوی گوت او روژه خود جهنم چه کری اوی هشتا نکریه کنی. او میکائیله ملائکتك خوده اوه چو گناه ناکد و اوه هر خوشتوی خوده یا اوه ملائکتك بو اوه دی خوشتوی خوده بو که پیغمبر صلاف السربن اوه همی گناه توی بو هاتین جبرن. مسلمش عبدالله کور عمری ود گوهزتن ادبیجتن جاره که پیغمبری صلاف السربن قرآن تخاند اج سورة ابراهیم قوة گهشتیا في آية رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. عبد الله بجتن پیغمبری صلاة السربن دستت خوب بلند کرنو گری و گوتی ربی امتا من اینا خود جبریل فرا کرنکو گوتی خود ادبجیتا تا از ده تا ات در حق امتا دا راضی کم. ابو بکر هند یه دل نازک بو گاول جه پیغمبری تراوستیا هندت کراگیری کسی هاش دنگوی ند بو. جاره که چو دا نویجا باران البرا مسلمانا بگتن. ابو بکر تراره که شربتا هنگوینی هندکا بو اینا. سه جاره اوی ترار برابر دوی خو بله اش برگیری نشیاو خود. هند کراگیری حتی گیریا حوالت خوشی اینای پاشیوان گوته اوتا خیر بو. ابو بکری گوتی جاره که ازو پیغمبر تنه دگل ایک بوین اینا پیغمبری صلاف السربن گوت هره اجمن دیر بکوه غری عنی هره اجمن دیر کوه گوت من گوتی ای پیغمبر خوده تو دگل کت آخوی پیغمبری گوتی اوه دنیا بو هات برچاوت من و گوت من اگر توش من خلاص ببیجی اوید پشتی تش من خلاص نابن رجع ابو بکر تصیه او ایک شوان بتیتش دنیای خلاص نابن لود کرا گیری. عمری گلک جارت نویجه عایشه و یاسپیده دا صورتها یوسف ادخاند و هندت کرا گیری حتی روند کتوی هستی سنگیوی تارت کرن. عثمان قافت شو سر قبرکی هندت کرا گیری حتی ریه توی همی تارت بون و امام علی جی سرهاتیا خود گل روندکا هبو. جارکی پشتی نویجه سپیده اش جه خو نرابو امام علی گیری حتی کو روش درکتی و گوتی اسنا بینم افروک هست کتا گیری من صحابیت پیغمبری صلاف السربن دیتبون اب شوه همیه وان نویجت کرن و تکرا گیری حتی ریحت وان اب روندکت وان ترد بون بله خلق افرویت غافل بوین. افا امام علی ادبیجن پشتی هنگی او امام علی نه تا دیتن اد گر نجید حتی هاتی شهید کرن خونه گر نجیجی پشتی شهید بوی روژه که حوالوی ضرار بنو ضمره الديوان معاوية آمده بو. معاوية خودش رازيبتن قوته بو من بيجا كان علي يتشوابو اوي قوت اي امير المؤمنين اگرتو من عفي بكي قوتي استعفينا كم بو من بحث امام علي بكا. ضرار بن ضمري قوتي باشا اسب خودي كما اوي امام علي اوي دير بري خدا هزركا دجوار هبو قوتنا ويا رهوان بو ابدادية حكمت كر زانین جد زا اش دنیای و خوشیاوی اتراوی صبراوی بشوی و طاریاوی ادهات اب خوده او مروفک بو گلکت کرا گیری و گلک حضرت خود کرن لبت خوارد گران و دگل خود آخفت حش جلکت کرد ادکرن و خارنا ساده یا بسیط وکی هر ایکش مبو گاوا امت هاتین انک دمی ما پسیارا وید کر وی برسوامد دا هرچنده ام نزیکی خود کرین و او یه نزیکی مبو اتگل هندجی اج حیبت تویدا ام اتگل نت آخفتین. مروف دیندار اتچاف تویدا ات مازن بون و حش فقیرات کرد. خود شاهده جاره که من اودید دم شوه پرد خوی طاری بردایی و استیر آوا بوین امام علی چوت محراب خدا و ریحت خو ابدست خود گرتن و وکی مروفه که ماری به ودایی اتنالی و وکی مروفه خمکا مزن هایی ادگری هر وکی وگاوه من هاش دنگی وی هیا ید بجیتن ای خدا
پاشی ادگوت دنیای اره تخوب من خملاندیه تل هیویا منی ویفش کیوتت هر ایکدیش بلی من سه جارا تویا بردایی تویا عمر کرتی و هوال هیلی تویا بخیری آخ آخ کمی آزادی و دیریا قیناغ و نخوشیا ریگه روندکت معاویه هند هاتن خاره حتی ریه توی تربوین ابدر هچ که خود چاوت خود پاقش کرن و گود عرب خوده باب حسنی وصابو ای ضرار خمات بویا چوایا حوال امام علی ضراری گوتی وکی خماوی جنکیه یا ایکانوی اد کوشه دا بیتا سرجه کرن جنکه که هکه کورکی ایکانه هبتن و هندک بینت کوشاوی دا سرجه کن و جا خماوی نرابتن و رندکت و نراوستن ها خمامن السر علی بفیرنگیه خباب کوره ارتی گاوا کفتیه بر سکرات هندک حوالتوی هاتننک گوتنه مزگینی عمل تبیتن صباحی دیگه برایت خوب اینا خباب گیری و گیری پاشی گوتی از نشترست مرنه داد که ما گیری هوا بیرامن الهندک برایت من اینا بیرامن هوا بیرامن الوان اینا کو بری من چوین و خیرت وان همی ادگل دا روژام حمزه و شارتی ما کفنک نبو بکینه بر کراسک بو اگر مسئله وی پی وشارت با پیتوی درد کفتن و اگر ما پیتوی پی وشارت بان سریوی درد کفت دمی از گل پیغمبری در همه که بتنجی من نبو وگاوه مالا من 40,000 درهمیت دا از ترسم ام نگهینه وی خیره یا او گهشتینه او بون ید کل سر دست پیغمبری صلی اللہ علیہ وسلم فیری گریه بوین گریا اج ترسید خوده دا پشتی وی عجب گرتینه بن اگر هوا گهله ببتن مروفکش مروفت خوده حتی مریجی اج ترسید خوده دا نکنی بد ربعی بن خراش ایکش زانای تابعیانه بخاری و مسلم حدیث اجکی سوید و گوهرسین ادبیجن عمر خو همیه دراوکا بتنجی نکر بو چو جارا ندگره کنی روژه که هندکا گوتی بو چی تو جاره که ناکه کنی گوتی من سینده خاری حتی از نظانم کانه ده چما بحشته یان ده چما جهنمه از نکنم حوالت وید بجن گاور حوی هاتیه هلکشان و حتی ما وشارتی جی سر و چاوت وید کنی بون قهرمان اسلام صلاح الدین ایوبی روژه کتناف حوالت خدای رینشتی بو بری قدس پاقش بکد اینا مروفه کی تشتکی بکنی گود وان همیا کرا کنی صلاح الدین تنبت هندکا گوته ای سلطان تو بو چینا کنی؟ اوی گوتی ازش خود شرم دکم ابکم کنی و قدس اد دستت کافر دابد ثابت البنانی اوید بیجن انس کور مالکی گوت بوی چاویتا وکی چاویت پیغمبرینه هند ادکره گیری حتی چاویتوی کل بوین رابون حکیمک اینا بوی اینا دا چاویتوی درمان کد گوته چاویتا چینا بن بله ادویتن چاویتا ده چه بن بله پوی شرطی کتون نکه گیری اینا اوی گوتی چه خیر اتوی چاویدا هیا یه نکتا گیری بله دیتنا مروفت خوده بوه مسئله همیه ادوی گوتنه دا کومد بد چه خیر ادوی چاویدا هیا یش ترست خوده دا روندکا نباریند اگر روش جارا کبتنه اب درستی ما بیرا خل مرنه اینا با اگر طاریا شوه جارا کبتنه بیرا مل طاریا قبری اینا با چاوت مجی دا شوان چاوابن ید خیر تدا بله چل دل رق بکین یکو البن خلیا گناها و مای بری حجاج سعید کره جبیری بکشیتن گوته منزانی تو چه جارا ناکه کنی اوی گوت سبحان الله چواب که مکنی و اگر جهنم یه هلکری و زبانیا قید و زنجیر ات دستادا تدیدی مروفک بیت راوستاندن المحکمه الهیویا خواندن حکموی کان دهلاوی سنیان ده بردن و او ابیکتا کنی تدیدی ایک برانبر دهبکی یا راوستیای بتن و نزانید کان ده خوده ورکت و خود یان ده خلاص بید و بکتا کنی تدیدی ایکی قبر طنگ و طاریل براهیه بید و نزانید کانه او قبر ده بروی دتا جهنمه یان بحشته و او کتا کنی تدیدی شاگردک برانبر سیدای خوی راوسیای بتن الهیویا ورگرتنا کارتا خو و نزانید کانه ده کوید یان ده در کوید و کتا کنی